زهر زندگي آ. امان. جي ابا. مان شادي ٿو ڪرڻ چاهيان. مان صدقو وڃان پنهنجي ٻچي تان. شڪر الحمدلله. اها ته ابا سٺي ڳالهه آهي. تو لاء رشتو اڄ کان ئي ڳوليان ٿي. رشتو ڳول نه امان، مان شادي پٺاڻي سان ڪرڻ ٿو چاهيان. ادا، تون ته چوندو آهين مون کي ميرا وڻندي آ ۽ شادي وري پٺاڻي سان ٿو ڪرڻ چاهين؟ ادي، ائين ته ڳوٺ جون سڀيون ڇوڪريون وڻنديون آهن، پوء ڇا سڀن سان مان شادي ڪيان؟ اڙي ابا، عقل ڪر، ڪجهه عقل ڪر، ڪجهه حيا واري نظر به ڌار. امان، مان ته ادي سان ڀوڳ پيو ڪيان. منهنجي دل جو اهو ئي فيصلو آ ته مان شادي ڪندم ته پٺاڻي سان ئي ڪندم. جيڪر ان جو رشتو ملي ٿو ته منهنجي شادي جي ڀل تياري ڪيو. هم، معنيٰ اها تنهنجي ضد آ. ٺيڪ آ رات پڻهين اچي ان سان صلاح ڪيان ٿي. ڏسون ته اهو ڇا ٿو چئي. امان، بابا ڪجهه به چئي، اهو هاڻي تنهنجو ڪم آ ته بابا کي راضي ڪرڻ. امان، جيڪو مون کي لڳي ٿو ته چاچا سانوڻ ۽ خيري ڪڏهن به جواب ڪونه ڏيندا. ائي اما! اندر جو حال ته الله ڄاڻي. انهن جا اندر اسان پڙهيا ته ناهن. الله جي اما رشتو ڏيندا به الائي ڪونه ڏيندا. اما! پٺاڻي کي سڄي عمر گهر ۾ ته ڪونه ويهاريندا نه. آخر ٻاهر ته لاهيندا. پوء ڀلا مون کان وڌيڪ ڪو رشتو آهي پٺاڻي لاء؟ ها ادا! تون ته هيرو آهين هيرو. ادي! جيڪر هيرو نه آهيان ته ڪنهن هيرو کان گهٽ نه آهيان. ها ها منهنجو پٽ چوڏهينء جو چنڊ آهي. ابا تون دل نه لا. رب سڻائي ڪندو. توبه توبه وڏا ڪوڙا آهيو سائين الله جو قسم آ وڏا ڪوڙا آهيو اصل ڪوڙ هڻي گوڏا ڀڃي اصل هالار جي مٿان چڙهي ويهي رهيو اها ته نيت صاف هئي هن مسڪين هالار جي جو بچي ويو نه ته سائين تهان ته پورو پورو بندوبست ڪيو هو ان هالار ويچاري کي ٽنگرائڻ جو. هاڻي جڏهن اسان توهان سان ڳالهائڻ ئي پسند ناهيون ڪندا ته اجائي ٻئي ڪنهن جي واٽ ويندي رستو ڇو ٿا روڪيو؟ پادر کائڻ جو شوق ٿيندو اٿن ادا. پلي! سائين هاڻي هي ڀوليون ٿيون اٺن جا قد ڪڇن. بس هاڻي بس، گهڻو سياڻو نه ٿي، زبان کي لگام ڏي. تون نڪرڻ جي ڪر، نه ته. نه ته ڇا ڪندين؟ ها ڇا ڪندين؟ پٿر هڻي توهان جو نور وڃائي ڇڏينداسين. بس بس، اسان نانگ کائي ڪندا آهيون نيرن. توهان ٽڙي اسان جي لاء گرڙي به ناهيو، وري دوڏا پٽي ٿا ڏسو. اهو ته وقت ٻڌائيندو ته ڪير ٿو گرڙي ڪري. هٽي وڃو. هل بلي بلي. مان ته چوان ٿو انهن سان هڪڙو ملاکڙو ڪجي، پوء ڀلا تنهنجي ڇا صلاح آ؟ ادا ملاکڙو انهن سان ڪرڻو آ، پر پهريان ڪٽڪو ان اٺ کي ڏيڻو آ. ها؟ اٺ؟ ٻه ڄڻا ٿي وڙهنداسينس. تون هڻجانء ڳاٽي واريون مڪون ۽ مان ٽنگون ڪڍندوسانس. بس هڪ چڪر ڪري پيو نه ته پوء ٻئي چڙهي اينداسينس مٿان. ائين ئي ڪنداسين. تون منهنجي مٿان يقين ته نه ڪندين، پر سچ ته اهو آهي، جنهن ڏينهن کان توکي ڌڪ لڳا، ان ڏينهن کان منهنجي راتين جي ننڊ ۽ ڏينهن جو آرام ڦٽي ويو. مان توکي ڏسڻ جي لاء هتي بنا اجازت پهتي آهيان. جي جي منهنجي ڀائرن کي خبر پئي نه ته هو منهنجي کل لاهي ڇڏيندا. پوء توکي هتي اچڻ جو لاچار ته نه هيو؟ سرجي ئي نه پئي، ڇا ڪيان؟ تون مون سان شادي ڪرڻ چاهين ٿي؟ جي توسان شادي ٿئي ته پوء رب کان مان ٻيو ڇا گهران؟ مان واعدو ٿو ڪيان ته مان توسان ئي شادي ڪندس، پر ان کان پهريان توکي منهنجو هڪ ڪم ڪرڻو پوندو. چڱو، هاڻي ڪم ٻڌاء، ڪهڙو ڪرڻو آهي؟ ڪم مشڪل آهي. پهريان واعدو ڪر، جواب ته ڪونه ڏيندينء؟ مان تنهنجي لاء کوهه ۾ ٽپو کائڻ لاء به تيار آهيان. مان تنهنجي لاء باهه ۾ سڙڻ لاء به تيار آهيان. ڇا هن کان وڌيڪ به ڪو ڪم آهي؟ ها ڪلثوم، ان کان وڌيڪ به ڏکيو ڪم آهي. توکي حاصل ڪرڻ لاء مان هر مشڪل امتحان مان گذرڻ لاء تيار آهيان. تون رڳو ٻڌاء ته ڇا ڪرڻو آ؟ اڄوڪو ڏينهن ۽ رات توکي سوچڻ جو موقعو ڏيان ٿو. پوء توکي ڪم ٻڌائيندس. جيڪڏهن تو انڪار ڪيو ته پوء ائين سمجهه هي اسان جو آخري ملڻ هوندو. نه ڄاڻ ته هي مون کان ڪهڙو امتحان ٿو وٺي پر مان ڪمال خان کي پائڻ لاء جبل جي چوٽيء تي چڙهي ٽپ ڏيڻ لاء تيار آهيان. اوٺا، مون خلاف شاهدي ڏيڻ لاء توهان پنهنجي ضمير جو سودو انهيء ڪمال خان سان گهڻي ۾ ڪيو آ؟ هالار خان، اسان پنهنجو ضمير وڪڻي توکي مارائڻ جي ڪوشش تڏهن ڪيون جڏهن اسان ڪمزور هجون. جيڪڏهن هٿ اٽڪائيندين نه ته ٻه هٿ پاڻ کان اڳتي پائيندين. تون پاڻ کي ڪيترو به طاقتور سمجهو پر هالار جي سٽ ته مڙس چٽ. اهو ته توکي وقت ٻڌائيندو هالار خان ته ڪير ڪنهن کي چٽ ٿو ڪري. ۽ ڪير ڪنهن کي پٽ ٿو ڪري. هاڻي تون وڃي ڪمال خان کي دعائون ڪر، جنهن توکي بخش ڪري ڇڏيو. نه ته رئيس غفار خان توسان اهڙو حشر ڪري ها، جو سڄي زندگي تون کٽ ڀيڙو هجي ها. هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌ، جنهن جي نيت صاف هوندي آ، ان جي منزل آسان هوندي آ. تو جهڙا وقت جا ويري منهنجو ڪجهه به بگاڙي نٿا سگهن. شايد توکي انهي وقت تائين مهلت انهي ڪري ڏني آهي ته تون وڃي رب جو شڪر ادا ڪر ۽ اوٺي سان نه اچاء، ڇو ته منهنجو نالو آ اوٺو، هڻندو آن سوٽو. اهڙو هڻندو آن سوٽو جو ٻڪري بيڪتي نه ڪري. سمجهان ٿو، سڀ سمجهان ٿو، بلڪه پوري پڪ سان ٿو چوان ته توکي جهيڙي ڪرڻ جو پورو پورو شوق آ. چريا، ڇا ٿو ڏسين؟ سهڻي. ڇا؟ منهنجو مقصد ته تون ڪيڏي نه سهڻي آهين. سهڻي؟ مون کي سڀ ڇڇوري ڇوڪري سڏيندا آهن. مان توکي سهڻي ٿي لڳان؟ شايد انهن وٽ ڏسڻ واري اک ئي ناهي. تو وٽ اها اک آهي؟ ها ها هڪ ڇا هي ڏس ٻه ٻه اکيون آهن نه. اکيون آهن ته ڇا تون ڳوٺ جي ڇوڪرين کي ڏسندين ها؟ نه توبه توبه زاري. مون ته اڄ ڏينهن تائين ڪنهن به ڇوڪري کي اصل ڏٺو ئي ناهي. مون کي جو ڏسين ٿو مان توکي ڇوڪري نه باقي ڇوڪرو لڳان ٿي. تون ته تون آهين نه. تون ميمي کي ڇڏ هاڻي هتان هلڻ جي ڪر. ڇو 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 مان ڇا لاء وڃان تون وڃ. منهنجي اڳيان ته تون آيو آهين، هاڻي توکي وڃڻو پوندو. پهريان تون ويندين. پهريان تون. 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 نٿو وڃان. هاڻ ٻڌاء ڇا ڪندين؟ ابو مان ته سمجهيو هيو ته مان ئي ضدي رهي آهيان پر تون تون ته منهنجو به پيء آهين. پيء نه سهڻي پنهنجو سهڻو چئو سهڻو. ڇا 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 چئي اهو؟ نه نه ڪجهه به نه. تون ڇا ٿو سمجهين ته مان ٻوڙي آهيان؟ جڏهن ٻوڙي ناهين تو ٻيهر ڇو پڇيئي؟ سچ سچ ٻڌاء ڇا اهو جملو توکي ڀلو لڳو؟ ڀلو لڳو. خبر آهي جيترو تون سهڻو آهين نه، هاڻي ويهي هتي ڌوڙ پوي. ميران ۽ ربن ۾ ڪو نه ته ڪو چڪر آهي. جاچ ڪرائڻي پوندي. ائين نه مان آسري ۾ هجان ۽ ربن ميران جي دل کڻي وڃي. صدقو وڃان ان مٽيء تان، جن هٿن سان جاني مون کي هنئي. اسان جي جوڙي واهه جو ٺهندي. جهڙو مارندو پر هي وري مون کان به ٻه قدم اڳتي. هاء هاء. منهنجا موبائل ۾ فوٽو ڪڍي رڪارڊ ڪري وتي ٿي هر ڪنهن کي ڏيکاريندي. غلام سڀاڻي اهي منهنجا موبائل ۾ فوٽو ٿيا نه هيڏي هوڏي پوء مون کي نه چئجانء. اهي سڀ ڪم ان ڇوري ميران جا اٿئي. بابا ٻڌو ٿا نه ته لالي ڇا ٿي چوي. هاڻي توهان ئي ٻڌايو ته ميرا پادرن جي لائق آهي يا ناهي؟ حقدار آهي. تون هيئن ڪر، جيئن ئي ڇوڪري گهر ۾ داخل ٿئي، ٻئي هٿ اهو ڏنڊو کڻي ڇوڪري جي نراڙ تي هڻ ته ڇوڪري سدائين لاء پوري ٿئي. بس نه، ٺرني ها. بابا هاڻي ڪم مون کي اهو ئي ڪرڻو پوندو. جيستائين اهو ڪم نه ڪندين نه، تيستائين هن گهر ۾ سڪون ڪڏهن به ڪونه ٿيندو. جيڪڏهن توهان کي سڪون گهرجي نه ته وچ ۾ ڀت ڏيارائي ڇڏيو. نه هڪ ٻئي کي ڏسنداسين، نه اهو روز روز جو لڙ ٻڌنداسين. ڀلي وچ ۾ ڀت اڏي ڇڏيون، پر اها ڇوري ڪونه مڙندي يا مڙڻ واري آهي ئي ڪونه. پوء به ڀت تي چڙهي ويٺي هوندي، ويٺي سڄو ڏينهن منهنجي نقلون ڪڍندي، پوء مان ڪيڏي ويندس؟ اڙي بابا ڳوٺ ۾ ٻيون به ڇوڪريون آهن، ڪنهن به اڄ ڏينهن تائين ميران جي ڪا دانهن ڪانه ڏني آهي. توسان الائي ڪهڙو ويل آهي گهر ۾ جو باهه ٻاريو اٿئي. ڇوري مون سان چپ پيل آهي، مون سان ٺپ نٿي ٺهي، ڳالهه اها آهي. اهو ته بابا ۽ امان پنهنجي اکين سان ڏسندا آهن، پوء به ڪجهه نٿا ڳالهائين. اهو ته اسان ڏسيو ويٺا آهيون، هنن اکين سان ڏسيو ويٺا آهيون ته ڏوهه آهي ڪنهن جو. اهو پوڙهو ته چوندو آهي ميران کي وات ۾ زبان ئي ڪونهي، هو ويچاري ته نه کائي نه پيئي نه ڪنهن سان ڳالهائي، سڄو ڏوهه لالي جو آهي. ائين نه پوڙها. مائي، توسان اسان جي جاء نه. منهنجي توبه، منهنجي زاري، مالڪ ڪو عقل ڏي هن. جڏهن توکي خبر به آهي ته اسان هنن سان نه پڄي سگهنداسين. ويٺا وات هڻن، تون هنن ڏي ڪن ئي نه ڏي. ٻڌين ٿو نه غلام، انهن ٻنهن سان ته الله ئي پڄندو. هيء حسين زندگي ائين گذري وئي، خواب هو يا هوا، ڪا خبر ئي نه پئي. منهنجا مال کي ڏسان، اچن ٿا نڀاڳا ڏن نه ڪٽڪو. شڪر آ مال ويٺو آ. ادا ڇا ٿيو آ اڄ هن کي؟ اڄ ته صفا نئين ڪنوار جيان شرمائي ٿو. ڏسو جڏهن مان توهان سان ڳالهايان ئي ڪونه ٿو پوء منهنجي ڳچي ۾ ڇو ٿا پئو؟ اڙي ڳالهه ته ٻڌ، اسان رسا جا ٽوڙا آهيون جو تنهنجي ڳچيء ۾ ٿا پئون. جڏهن مال به توهان جي فصل طرف ناهي پوء به ماريندؤ؟ ڇو توکي مارينداسين؟ ها جيڪڏهن بت ۾ کارڇڙي اٿس ته پوء کڻي سٽڪي ڏئي ڇڏينداسين. نه نه مان بلڪل صحيح آهيان. نه يار اسان کي ته صحيح ڪونه ٿو لڳي. ٿورڙو پريشان به لڳين ٿو. پهريان ته صحيح هيس، توهان کي ڏسي پريشان ٿيو آهيان. ادا اسان کي ڏسي پريشان ٿيو اٿئي، پوء پڪ ڀيل ڪري آيو اٿئي. ها يار ڳالهه تو به صحيح ڪئي آ. هل ري چڱو. نڀاڳا جڏهن به بيهندا آهن ۽ پوء واپس موٽي اچي پادر ئي هڻندا آهن. ڇا ٿيو؟ يار ڳالهه ته ٻڌ. ها. ايترو پنڌ ڪري هلون، هلي ڀيل ڏسون، وري موٽي اچون ايترو پنڌ ڪري. ان کان سٺو ناهي ته پهريائين ئي پادر هنيون ٿا هلون ته پوء هلي ڀيل ڏسنداسين ٿيل آهي يا نه. ها ها. صلاح ته واهه جو ڪئي. ائين نه؟ ها. اچ ته ڏيونس ڀلا ملڙي. هليا. پير ٽراهي رمون، پير ٽراهي. ربيا ربيا بيا. هلڙي. خدا. ها. هي ته ڀڄڻ جو صفا ڪتو نڪتو. هتي ته اسان جي گولي به ڪانه پڄندس. ها يار چئين جائي ٿو. هاڻي ته هن تائين ريفل جي گولي به ڪانه پهچندي. تون مان ته ٻئي سگها آهيون ڪيئن پهچنداسين. چل خير آ. هل ڀلا هلون ٻنيء جو چڪر ڏئي اچون. ڳوٺ جو ڪيڏانهن ويندو. اڳي پوء اسان جي پاڌرن جي ور چڙهندو. ها ها ڪاڏي. اچ اچ ڀلا. ها هل. ڀائي تون ته چوين ٿي ته سانوڻ وارن کان وڃي مان رشتي جي گهر ڪيان. پر هو رشتو ڏيندا ڪونه، بدو گهرندا. اهو ته سٺو ٿيندو نه جو ڇوڪري جو بار به لهي پوندو. نه امان نه، مان انهن چرين مان ڪنهن سان به شادي ڪونه ڪندس. ڀلي چريا کريا هجن پر سڄي ڳوٺ ۾ اهو گهر خوش آهي ها ۽ پاڻ ۾ کلندا رهندا آهن، ڪڏهن به لڙ ڪونه ڪيو اٿن. سڄي ڳوٺ ۾ نيڪي اٿن نيڪي. اها ئي ڳالهه آهي ٻائي جو هنن پاڻ ۾ هڪ ٻئي سان منهن ڪونه گهنجايو آهي. نه وري هنن ڪنهن سان جهيڙو ڪيو هجي نه ڪنهن سان ڪاوڙ ڪئي هجي. سڄو ڏينهن کل کلا ۾ هوندا آهن. جيڪڏهن رشتو ڏين ٿا ۽ وٺن به ٿا نه پوء به سٺي ڳالهه آهي وڃي خوش ٿيندي. نه امان ادي جو رشتو اتي ڪونه ڏينداسين. ادا تون ته منهنجي دل جي ڳالهه ڪئي آ. پٽ عباس جي مٽي ڪرڻي آهي ته پوء بدو ڏيڻو پوندو. توکي ڪهڙو اعتراض آهي؟ ان ڪري جو ادي اتي راضي ناهي. مان نٿو چاهيان جو منهنجي خوشين جي خاطر ادي جي زندگي برباد ٿئي. نه ابا نه، هن جي زندگي نٿي برباد ٿئي. هن کي آئون پاڻ سمجهائينديسانس. ٻيو ڪٿي هن جو رشتو ڪنداسين؟ ڀلا اوٺي جي ڀائرن کي رشتو ڏيون؟ امان، ڀل اتي ڏيو، مون کي اعتراض نه هوندو. پٽ، اوٺي جا ڀائر ڏاڍا ڏنگا آهن. روز ڪنهن سان نه ڪنهن سان هنن جي فشري هوندي آ. اسان جي نياڻيء سان جو وڙهندا، روز هيء نياڻي اچي اسان کي دانهن ڏيندي. پوء ٻڌاء اسان ڇا ڪنداسين؟ بابا، ادي جو رشتو ٿي پوندو. پهرئين پٺاڻي جو رشتو مون لئه گهريو. پوء ان ڳالهه کي ڏسنداسين ته هو ڇا ٿا چون. آخر تون نقصان ڪرڻ کان ڪڏهن مڙندينء؟ گهر ۾ ڪو صحيح سلامت برتن ڇڏيو اٿئي؟ غلطي ٿي وئي سائڻ. جيڪڏهن مائي جو خيال اسان طرف گهٽ ۽ ڪم ۾ گهڻو هجي ته نقصان به نه ڪري. منهنجو خيال ته ڪم ۾ ئي هوندو آ پر الائي ڪيئن هي گلاس ڀري پيو. هاڻي ڪم کي ڇڏ، وڃي جلدي چانهه ٺاهي اچ. جيجا، توهان جي لاء مان ٿي چانهه ٺاهي اچان. تنهنجي هٿن جي چانهه ٺهيل مون کي ڏاڍي وڻندي آ، وڃ تون ئي ٺاهي اچ. جيجا مان ئي ڪڍي اچان چانهه. بس مهرباني. تون جلدي صفائي مان جان ڇڏائي وٺ. ٻن پهرن جو ٽائيم ٿيڻ وارو ماني به ڪرڻي اٿئي ۽ اسان جي بيڊ روم جي صفائي به اڃا رهيل آ ۽ ها اهي شيشا چڱي طرح کڻجانء ڪنهن کي پيرن ۾ نه لڳن. توهان هتي؟ ڏسو سائين اڄ سڀ گهر ۾ موجود آهن. ڳالهه ٻڌ، مان ٻاهر ٿو وڃان، ٻن پيرن تي موٽي ٿو اچان، تون هتي هججان، گهر نه وڃجان. جي، مان هتي ئي هوندس. ڪلثوم! او ڪلثوم! ڀاڄائي! جي ادا. جي ادا، ڪاڏي مري ويا هو ٿي، ڪاڏي وئي ادي؟ ادا هوء حويلي وئي آهي. حويلي؟ ڪنهن کان موڪل وٺي وئي آ؟ ادا رئيساڻي جا ٻه ٽي نياپا آيا هيا، هو نه پئي وڃي، مون هن کي موڪليو آهي. ڀاڄائي تون ڪڏهن کان اسان جي گهر جي وڏي ٿي وئي آن، جو اسان جي اجازت کان سواء تون اديء کي گهر کان ٻاهر ٿي ڪڍين؟ گهر جي مان نه، تون وڏڙو آهين. جيڪڏهن ڪلثوم گهڙي کن رئيساڻي ڏي هلي وئي ته ڇا ٿي پيو؟ روز روز حويليء تي ڀڳي بيٺي آهي رئيساڻيء ڏي. توکي گهڻا دفعا روڪيو آهي ته اديء کي گهر کان ٻاهر نه ڪڍندي ڪر، پوء به تون نٿي مڙين. ماڻهو کلن ته ڀلي کلن، ائين نه؟ جڏهن زمين تي هوء توهان جي لاء ماني کڻي ايندي آهي، تڏهن ته ماڻهو ناهن کلندا. باقي بنگلي تي وئي ته ماڻهو کلندا. هاڻي ڀاڄائي توسان ڪير مٿو هڻي؟ جيڪڏهن ڪجهه چوندس، ادا کي روئي دانهن ڏيندينء ته لقمان اجايو ڇتو ٿو ٿئي. مون کي اها غلطي معاف ڪر. ٻيهر مان اجازت ڪانه ڏينديمانس. جيڪڏهن پوء به وڃي نه ته ڪلثوم جون ٽنگيون ڀڃي هن کي گهر ۾ ويهاري ڇڏجانء، مان توکي ڪانه چوندس. نه مڙندي ته پوء ظاهر آ ائين ئي ڪندومانس. بس اهو ئي ڪم رهجي ويو آ. هاڻي ڀيڻ جون به ٽنگيون ٽوڙي هن کي ويهاريوس گهر ۾. ڀلي ڀلي ڪري آئين ادي. ها ادي مان خوش آهيان ويهه نه ويهه ويهه ويهه. اهو گهر جو ڪم ڪار ڇڏي ڪونه ٿو. ها ادي. هي پنهنجا ڇوڪرا نظر ڪونه پيا اچن. ادي ٻائي توکي ته خبر آ اسان جو گذر سفر ئي ٻنيء تي آهي. سڀ ٻنيء تي نڪري ويا آهن. برابر ادي. ادي گذران ته ڪرڻو آهي نه. جيستائين ماڻهو محنت نه ڪندو، تيسين سکيو ٽڪر ڪيئن کائيندو؟ ادي اهي ڳالهيون ته ٿينديون رهنديون، هاڻي تون مون کي اهو ٻڌاء ته ماني کائبي يا مان تو لاء چانهه ٺاهي اچان؟ اي نه نه ادي ڪا تڪليف نه ڪر، بس مون کان حال احوال وٺ ته آئون وڃان تڪڙي آهيان. جي ادي ايڏي تڪڙي آهين ته مان به توکي نه روڪيندس، هاڻي ٻڌاء ڪيئن پيش پئينء؟ ادي آئون آئي آهيان توهان وٽ مٽيء لاء. پنهنجي ڳوٺ ۾ ته ڇوڪريون کوڙ آهن. ادي عباس مون تي ۽ پنهنجي پيء تي ڏاڍو زور ڀريو آهي ته امان مون کي پرڻائڻو اٿو نه ته چاچي خيري جي ڌيء پٺاڻي سان پرڻايو. سو ادي تو وٽ آئي آهيان. الله ڪندو تون راضي ٿي ويندينء. ادي جيڪڏهن ربن ۽ سانوڻ راضي ٿي وڃن ته توهان اسان کي بدو به ڏيندو يا خالي سڱ وٺڻ لاء آيا آهيو؟ ادي ڳالهه ٻڌ. پتي ڏيڻ جو ته اسان سوچيو به ڪونهي. باقي سڱ وٺڻ آئون تو وٽ آئي آهيان. منهنجو ڇوڪرو ته تنهنجي سامهون آهي نه، ڏاڍو غريب آهي، مسڪين منهنجو پٽ اٿئي. الله ڪندو تو واري نياڻي سان سدائين سدائين خوش هوندو، ڪڏهن منهن ميرو ڪري به ڪونه ڳالهائيندو، اهو آئون ٿي توکي چوان. ادي الله ڪندو پاڻ ۾ سکيا هوندا. ادي هن وقت مان ڪجهه نه ٿي چئي سگهان. ربن ۽ سانوڻ اچن ته انهن سان ڳالهائي پوء توکي ورندي ڏيندس. چڱو ادي، هاڻي مان هلان ٿي. هاڻي توهين سڀ گهر جا ڀاتي گڏجي رات ويهي صلاح ڪجو. تون پنهنجي مڙس کي ۽ پنهنجي پٽن کي مون کي پڪ آهي ان کي سمجهائيندي ۽ جواب مون کي ها ۾ ئي ملندو. ادي ٻائي، اهي سڀ لکيي جا ليک آهن. مالڪ سائين ڀلائي ڪندو، تون فڪر نه ڪر. الله ڪندو، الله ڪندو، سڀ سڻائي ٿيندي. پر تون همت ڪندينء ته پوء ٿيندو ادي. ها ادي ها. هاڻي ربن راڻي کي اوٺو ٻڌائيندو جهيڙا ڪيئن ٿيندا آهن. اڙي بابا اوٺو هجي يا سوٺو هجي انهن کي هاڻي ڪير به سمجهائي نٿو سگهي سمجهيو. غلام، ربن ۽ راڻو صرف چريا تو ۽ مون لاء آهن پر قربان ۾ هٿ وڌا اٿن. تون مون کان لکرائي وٺ اوٺو انهن سان اهڙو اشر ڪندو جو وري پوري زندگي ڪنهن جو نالو نه وٺي سگهندا. عباس تون ڀلي شرط رک مون سان جيڪڏهن اوٺو انهن سان ٽڪر کائي ٿو ته. اهي چريا، جيڪڏهن اوٺي کي ڪنڊن تي گيسيون نه ڪرائين نه ته پوء چئجانء. اها خبر توکي اڄ پئجي ويندي، پر ٿورو انتظار ڪر. قربان گهر ويو آ، صرف ڪپڙا مٽائي تيار ٿي اچي. غلام، تون هاڻي مون کي ٻڌاء، اوٺو هنن کي بس ڪندو؟ اڄ اوٺو هوش ۾ ناهي، پر اڳيون به چريا اٿس چريا. اڄ انهن چرين جو دماغ ٺڪاڻي تي اچي ويندو. بابا تون ادي گهر هلو ۽ امان کي چئو ته ماني جلدي ٺاهي اسان ڏي موڪلي ڏي. پٽ مان ته چوان ٿو سڀ گڏجي گهر ٿا هلون. واهه بابا هيڏو ڪم رهيو پيو آ اسان گهر هلي ڇا ڪنداسين. هن وقت قربان دانهن کڻي گهر پهتو هوندو. اجهو اوٺو ڏنڊا کڻي پهتو. مان چوان ٿو في الحال گهر هلون پوء ان ڳالهه کي ڏسون ٿا. واهه ڙي ابا واهه. معنيٰ تون چئين ٿو ته اسان ڪتڙ وانگر هلي گهر لڪي ويهي رهون، ائين نه؟ ابا، اسان آهيون بحري باز، نانگ کائي نيرن ڪندا آهيون. پر پٽ! او بابا، منهنجا مٺڙا بابا، تون ان ضد کي هاڻي ڇڏ، تون وڃ گهر وڃي ويهه، باقي هن اوٺي وارن سان اسان پاڻهي منهن ڏينداسين. بابا، هل ته گهر هلون، اوٺي وارن کي ادا وارا پاڻهي منهن ڏيئي وٺندا. ٺيڪ آ امان، گهر هلي هيڊ رهي تيل گرم ٿا ڪيون. اچ امان. ٻڌ ئي بابي جي تيل گرم ٿو ڪري. ٻڌان ٿو. ويهون ٿا. اسان ساڳي جاء تي هلي ويهون ٿا. ضرور انهن کي به مٿي ۾ ڀنوري هوندي ته وڃون انهن سان وڙهون. هلون؟ ها ها اچ ريا ڀلا. هلي. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.